ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نۆۋەتتىكى لېكسىيىمىزنى باشلايمىز. يېقىندىن بېرى بىز تەيۋەن توغرىسىدا خەۋەر بەرمىدۇق. تەيۋەندە سايلام، پىرېزىدېنت سايلىمى يېقىنلاپ كەلدى. بۈگۈن بىز تەيۋەن توغرىسىدا لېكسىيە سۆزلەيمىز. ئامېرىكىنىڭ سابىق ئەمەلدارى پىرېزىدېنت ئوباما يىل ئاخىرىغىچە تەيۋەنگە قورال سېتىپ بېرىدىغانلىقى توغرىسىدا ئامېرىكا دۆلەت مەجلىسىگە ئۇقتۇرۇش قىلىدۇ، دېدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ھەپتىنىڭ 4-كۈنى دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش ھۆججىتىنى ماقۇللىدى. كېڭەش پالاتاسى ۋە ئاۋام پالاتاسى ماسلىشىپ ماقۇللىغان بۇ ھۆججەتكە ئاخىرىدا ئامېرىكا تەيۋەن ھەربىي ئىشلار بويىچە ئالماشتۇرۇش ۋە مانېۋىر قىلىش توغرىسىدا تۈزىتىلگەن ماددىلارنى يۇقىرىقى ھۆججەت ئۆز ئىچىگە ئالمىغان بولسىمۇ، بىراق بەش بۇرجەكلىك بىنا جۇڭگو بۆلۈمىنىڭ سابىق ئەمەلدارى مارك ستاكس ئەپەندى مۇنداق كۆرسەتتى. بۇ ئىش ئامېرىكا بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدىكى بىخەتەرلىك مۇناسىۋەتلىرىگە ھېچقانداق تەسىر كۆرسەتمەيدۇ. ئەمەلىيەتتە مېنىڭ بىلىشىمچە، پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى مۇشۇ يىل ئاخىرىغىچە تەيۋەنگە سېتىپ بېرىدىغان بىر تۈركۈم ھەربىي قورال-ياراغلار توغرىسىدا دۆلەت مەجلىسىگە ئۇقتۇرۇش قىلىپ، كونكرېت ھەرىكەت ئارقىلىق تەيۋەننىڭ بىخەتەرلىكىنى قوللايدىغانلىقىنى بىلدۈرىدۇ. مارك ستاكس يەنە مۇنداق كۆرسەتتى: دۆلەت مەجلىسىگە ئۇقتۇرۇپ قويىدىغان ھەر قانداق قورال-ياراغ سېتىپ بېرىش ئۇقتۇرۇشى 5 مىليارد ياكى 50 مىليارد دوللار بولۇشىدىن قەتئىينەزەر، ھەربىي ئىشلار بويىچە دۆلەت مەجلىسىگە ئۇقتۇرۇپ قويۇش بۇ ئىنتايىن مۇھىم. ئۇ پەقەتلا قورال-ياراغ سىستېمىسى بولۇپلا قالماستىن، پەقەتلا مېتال ياكى ئېلېكترونلۇق مەھسۇلات بولۇپلا قالماستىن، تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقىغا نىسبەتەن ئېيتقاندا، ئامېرىكىنىڭ سىياسىتىنى ئېنىق گەۋدىلەندۈرىدۇ. مەن ھازىردىن باشلاپ 12-ئايغىچە قورال سېتىپ بېرىش بويىچە تەيۋەنگە قورال سېتىپ بېرىش بويىچە دۆلەت مەجلىسىگە ئۇقتۇرۇش قىلغۇچە ئىنتايىن خۇشال ياشايمەن، دېدى مارك ستاكس. مارك ستاكس يەنە مۇنداق كۆرسەتتى: ئەسلىدە مەن ئامېرىكا تەرەپنىڭ تەيۋەن مەسىلىسى توغرىسىدا قاتتىق سادا چىقىرىشىنى، بەلكى ئەڭ غايىۋى ئەھۋال شۇنداق بولاتتىكى، ئامېرىكا تەرەپ تەيۋەن نۆۋەتتە جۇڭخۇا مىنگونىڭ ئاساسىي قانۇنى ئاستىدا مۇستەقىل دۆلەتلىك ئورنىدىن بەھرىمەن بولۇۋاتقان دۆلەت ياكى تەيۋەن ھۆكۈمىتى قانۇنلۇق ھۆكۈمەت دېگەن بولسا، شۇنداق دېيىشنى ئۈمىد قىلاتتىم. شۇنداق ئەھۋالنىڭ يۈز بېرىشىنى خۇشاللىق بىلەن كۆرۈشنى خالايتتىم، دەيدۇ مارك ستاكس ئەپەندى.